دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت بلوچی لبزانک ءَ غزل ءِ روایت۔ منت ءُ مہربانی چہ بلوچستان اکیڈمی کیچ ءِ نیمگ ءَ درآؤکیں تاکبند آدینک ءِ۔ بلوچی شاعری ءِ توامیں تہراں چہ غزل نامدارتریں تہر انت۔ غزل ءِ لبزی مانا جنینانی بارو ءَ گپ جنگ انت۔ غزل ءِ دگہ یک مانا ایش انت کہ ترس ءِ وہد ءَ آسک ءِ دپ ءَ چیہالے در کئیت، آئی ءَ غزل گوشاں۔ اے ہبر راستے کہ بلوچی غزل ءَ چہ پارسی ءُ اردو ءِ ساہگ ءَ سر چست کتگ، بلے بلوچی لبزانک ءَ غزل ہنچو رواج گپتگ ءُ ہنچو دیمروی کتگ کہ گوشئے غزل ءِ تہر بلوچی ءِ جند ئیگ انت۔ غزل ءَ را چو اے دگہ شعرانی تہرانی وڑا نبشتہ کنگ ءِ وتی جدائیں رہبندے ہست۔ چوکہ غزل ءِ تہا وزن بزاں پارسنگ المی ءُ سرجمیں بندانی وزن بروبر بنت ءُ غزل ءِ ہر شعر ءِ یک جدائیں بنگپے بیت ءُ ہر بند چہ دومی بند ءَ جتائیں مانایے ظاہر ءُ پدر کنت۔